ذکر کرنا چاہنا۔ آؤ جناب، جناب جعفر صاحب آؤ، میرے بھائیوں کو اللہ زندگی اور صحت عطا فرماوے، جعفر کو اللہ زندگی صحت، بانی مجلسن سہیل کو اللہ زندگی اور صحت عطا فرماوے، این خاندان کو اللہ آباد تے شاد رکھے، ڈاکٹر صاحب دی اللہ زندگی دراز فرماوے، اور جعفر اور انہوں دے بھائیوں کو، انہوں دے والد کو میرا اللہ ہمیشہ آباد کے کائنات بانیاں کو زندہ و سلامت رکھے، یہ سارے آباد تے شاد رہن۔ انہاں دے ہی حکم تے میں تھوڑا جنبیا پڑھ سا، یہ اجازت۔ یہ میرا بھائی ہے جعفر حسین، جن یہ مجلس ہے، میرا ایڈمن ہے، یہ ساری فیس بک یہ ڈیل کریں دے، اللہ میاں دی زندگی کرے اور ایک صحت عطا فرما، انہوں نے والد کو اللہ سلامت رکھے، انہوں نے بھائی کو اللہ زندگی دے وے، تو سارے جیندے رہو۔ شاہ صاحب